بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ یہ درس رقم چند ہے؟ 22۔ 22، سیرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ما شما زانت، یہ وقت رسول اللہ دعوت اعلان کو، مردمی گوشت، مکہ بازارا، مکہ دیوانیان مردما، کعبہ کرا۔ یہ ساعت یعنی شروع کو کافران ہر مکر و حیلہ ہستن گو رسول اللہ مینا و دعوتا برسینی، و دعوتا تبلیغ گا مردما، و تا آوازا برسینی، کوشش کو۔ و ہنچو آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم نام بست، بہتان بست، نامی کئے کنے۔ چہ آیاں اتفاق کو، وت یکے مجلس درو نشتن، ولید بن مغیرہ گوا، گوشتی تو یک بیا نام بندیں رسول اللہ، تو یک نام گوشے فلانی، یک نام گوشی، من رد مردم باور نکنن۔ بیا یک نام گوشن، یک چیزی بندنی۔ فدرو اتفاق بیتہ، ما شما زانت کئے گوا رسول اللہ ساحر۔ گوشتی ساحری۔ چیا ساحری؟ ہمیں سببا دو برات، یکی مسلمان بی، یکی مسلمان نہ، دشمنہ۔ جن مردن، جن مسلمان بی، مرد یا مسلمان نبی، یا مردے مسلمان بی، جن مسلمان، جدا جدا بن، دشمن بن۔ پت و چک ہر بہ یکی مسلمان بی، ہنچو جدا بن۔ یکیں قبیلہ، یکیں قوم، یکیں زبان، یکے چہ اشاں مسلمان بی، وت قبیلہ یا وت مردما درستاں۔ گوشتی شی ہنچینے مردما، مردما جدا کن، یہ سحر کارے۔ ان هذا الا سحر یؤثر۔ یہ ساحرے۔ یہ نام کیا بست؟ ولید بن مغیرہ۔ فشی شنگ بہ ہر کسی گوا ساحرے، ساحرے، ما شما زانت، ہمے ہبر دراہیں دنیا یا رسید۔ یمن یا رسے، نجدہ رسے، احساء یا رسے، شمال عربان قضاعہ اونگو رسے، ہاں؟ گوشی عرب آتکا حجاج درست بیم، بیم بیتا، لرزتگے ما بلکہ محمد بگندے ما را سحر کا۔ طفیل بن عمرو، ما شما زانت، وت گوشت وکی چے مان کو؟ پنوک۔ پنوک مان کو، گوشت وکی جاہ داتا، بلی ما رسول اللہ، بلکہ ما رسول اللہ آواز اش کو منا سحر کن۔ لیکن اللہ سبحانہ و تعالی و دینا ظاہر کنگے۔ انچو کوشش، انچو جہد، یریدون ان یطفئوا نور اللہ بافواہہم۔ لوٹا اللہ نورا، دینا، اسلام، محمد صلی اللہ علیہ وسلم، ہاں، بکشا۔ یہ نورا، ہاں، گار بکنا۔ لیکن اللہ گوشی ما یہ نورا ظاہر کنو۔ فطفیل بن عمرو یہ ساعت یہ مسلمان بی، شو وت قوم تبلیغ کو، مسلمان بیتا۔ ہمیں قوم رند درو آرتن بعد مدینہ۔ فرسول ہر کہ یہ ساعت مسلمان بی، یہ وقت چی گوا رسول اللہ؟ برو وت ملکا۔ بنندے وت ملکا انتظار بکنے، چہ من دین ظاہر بی۔ شما ہشکو ہر بہ اسلام ظاہر بی، مارا قوت بی، مارا ملک بی، ہمیں ساعت واجب بی آئے برسینے وتارا۔ ابو ذر ہنچو گوا، عمرو بن عبسہ ہنچو گوا، طفیل بن عمرو ہنچو گوا، ہاں، ضماد الازدی ہنچو گوا۔ فیہ قریش مردم دیتی ما ہر کاری کنگائیں، ہر نقشہ یہ بندیں، فائدہ نیستیں۔ ما گندیں رسول اللہ واپس دینا انگار نکن۔ ہما مردم مسلمانہ، اگا مسلمانہ۔ روچ بروچ یہ بی گیشتر بیگا مسلمان۔ چیہ کنه؟ گوشت بیا ما شما اتفاق کنه۔ ہر مردمی، ہر قبیلہ، مئے شما قریش توکا، وت مردم دستان گری۔ یا بجنتی، ہاں، یا بندیتی، سزای بدے، بلی چہ دین انگار کنه، چہ اسلام انگار کنه، چہ کفر کنه محمد، چہ اللہ عذاب بدے، لات و عزی دوست بداره۔ بلی دگ مردم، نوکے مردم پدا مسلمان نبی۔ بلی یہ شکست پہ اسلام، فہر قبیلہ۔ ہاں، بلی خلاص، جنے بلی خلاص، چہ ادا درو مردم اسلام دگہ مردم گیشین مبی۔ فہمے طریقہ کو دراہیں مردم گو ہر کس وت مردما وت جلو بگری۔ یعنی بنی امیہ، بنی امیہ مردمی گپتا۔ ہاں؟ بنی عدی، وت بنی عدی مردمی گپتا۔ ہاں؟ بنی مخزوم، بنی مخزوم مردمی گپتا۔ تقریباً 40 قبیلہ قریش۔ ہر کس وت مردما گپتن تے، جلوی گپتن، سزای داتن۔ چہ ایشان توکا باز نوکر ہے، کمزور ہے۔ نہ، ایشان سزا گیشتر ہمشان سرا بی۔ چہ ایشان مسلمانان ہمیں نوکر تن، کمزور تن، ہاں؟ یکے کئے؟ بلال بن رباح۔ بلال بن رباح۔ بلال بن رباح، اشی واجکار کئے؟ امیہ بن خلف۔ امیہ بن خلف ہمیشہ، ہمے وہچی شما زانے مکہ سکیں گرمیں ملکے۔ ہاں، تربت دابیں مکہ، اگہ بنترے نہ، گرمی زمین ہنچو سک نمروچ بی انداز گرم بی۔ ہنچو نمروچ بی، امیہ بن خلف بلال زیران برانتی ہمی ریک سری واپینا۔ پدن ڈوکے زیران آئی سینہ سرا ایر کنن۔ جننتی۔ چہ ہمے روچ تری روچ زمین سرد بیان بی، سادی بندنتی چوکان دیاں گوشن بر بازاری بکشے۔ کشنتی بازارا جننتی لٹا، دارا، چمپلا، ہر کس چوک مردم۔ ہاں؟ پدا دومی روچ ہنچو کارنتی، جننتی۔ بگو، ہاں؟ لات عزی من اللہ ہیں؟ آئی جواب چیے دا؟ احد، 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 احد۔ اللہ یکی، اللہ یکی، اللہ شریک نیه۔ و ہمینچو جننتی، ہمینچو سزای دے، آئی گوشی، احد، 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 احد۔ اللہ یکی، شریک نیه۔ چہ ہنچو یک روچے ابو بکر آتک رسے، امیہ بن خلف سک بلال جنگے۔ گوشی، چہ نترسے چہ اللہ؟ یہ مسکین غریب چو جنے۔ گوشی، تو حراب کتے، تی سببا۔ گوشی، شر، شر، یہ مردم یا مئے دین یا مئے راہ سرا یا تو آتک وشت، تی سببا اشی مسلمان۔ گوشی، شا منا ہنچے نوکری ہا؟ ہاں؟ تی دین سرا، من تری دیو من شیا منا بیتا۔ گوشی، شر منا قبول نشی من نلوٹو۔ وت نوکری چیز کو ابو بکر دات، بلالی زورت، بلالی آزاد کو۔ پدا چہ ایمی مردمان بے انداز سزای رسے سئے نفر تا۔ یکی عمار ابن یاسر، یکی عمار بیت یاسر العنسی، یکی آئی مات سمیہ۔ یہ سمیہ۔ یہ سئے نفر تا، شان واجکار کئے تا؟ بنی مخزوم، ابو جہل۔ ہمے پارٹی بنی مخزوم ہے نا؟ ایشان واجکار ہمشہ، ایشان بے انداز سزای دا۔ عمار سزا دا، آئی پت یاسر سزای دا۔ وشی ہنچو بے چا و دینا انگار کنه، محمد عذاب دے، اللہ، محمد اللہ عذاب دے، لات عزی دوست بداره، ایمان بیاره لات بتان سرا۔ ما ترا چو ہر بہ شمار جنے۔ ہمے سزا توکا، سزا توکا آئی مات نام نی کئے؟ سمیہ۔ سمیہ۔ سمیہ زورتی ابو جہلا، یہ سمیہ باز، سمیہ اذیت کو، سمیہ آئی جواب دا، ابو جہلی جواب دا۔ ایمان دل توکا ہستا۔ رندا میکیا ابو جہلا بلاہیں کارچے، چو داس دابیں کارچے، داس دابیں ناپگ چیرا جتی ہمے میچی۔ چا یہ سمیہ شہید بی۔ اولی اسلام توکا شہید ہمے جنینے۔ اولی شہید اسلام توکا رسول اللہ زمانہ دعوت ایمان اسلام کئے شہید بیتا؟ سمیہ و جنینے بیتا۔ رندا ہنچو آئی پت یاسر العنسی ہنچو سزای دا، سزای دا، چہ سزا توکا وفات بی، شہید بی۔ عمار ہنچو سزای دا، ہنچو سزای دا، عقلی گار بی، یعنی بیہوش بی۔ ہنچو بیہوش بی، گوشن کارن چرت کارن، گوشی شی چیه؟ گوشی من اللہ ہیں۔ ہاں؟ آ کروکے، سیاہیں کروکے، ہاں؟ زانت سیاہیں کروکے؟ ہاں۔ ہنچو جننت، جننت بیہوش بی، گوشی یہ کروک چیه؟ گوشی یہ کروک من اللہ ہیں۔ نہ، چہ ہنچو بیہوش بی۔ رندا ہوش آ کہتے۔ ہاں؟ گوشی من چیه گوا؟ ہنچو گریه، رو رسول اللہ کرا گریه تے گوشی، یا رسول اللہ، من کروکے آرتا گوشتگی تی چیه؟ من گوشتا من اللہ ہیں۔ ہنچو من ہوش شتا۔ گوشی ترا، تی دل چطور ہیں؟ گوشی من دل ایمان پر من دل۔ گوشتی اللہ گوا، اللہ قرآن نازل کو، الا من اکرہ وقلبه مطمئن بالایمان۔ اے ہما مردم چوی ہبر کہ آئی دل توکا ایمان ہست، ایمان صادق ہے، یہ ہبر آئی ہچ اشکال نیست اللہ کرا۔ یہ ہبر ہچ گناہ نہیں آئی سرا۔ الا من اکرہ وقلبه مطمئن بالایمان۔ وہاں چو ابو بکر صدیق دو جنین، یکے نام نی نہدیہ و آئی جنکیں۔ نہدیہ مولدے و آئی جنکیں مولدے۔ یک جنین کرا مولدے۔ یہ جنین جا سزای دا، نہ؟ گوشی من ہر بدراہیں دنیا پیسہ من بیارم، من شمارا آزاد نکنم، من شمارا جنو، جنو یا بمرے یا و دینا بترے۔ قسم ورگیں۔ گوشی من قسم باللات والعزی، من شمارا ہچ آزات نہ کنوں۔ ہمے ساعت ابو بکر صدیق آتک رسے۔ گوشی جنینی توار جا، گوشی پرچہ تو سزا دے؟ ایشان آزاد بکن۔ گوشی یار تو پیسہ بدے من آزاد کنم۔ پیسہ چیز کو داتی، ابوبکر صدیق یہ آزادی کتا۔ عامر بن فہیرہ ہنچو۔ عامر بن فہیرہ مان ترت ابوبکر صدیق ہمیں واجکار سزا دے گئے، جنگ بے انداز۔ ہنچو بہائی زو پدا عامر بن فہیرہ، ہاں، آزاد کو۔ ہفت نفر مسلمان چہ ہمے نوکراں، جنین مردین، سزا بیتگاں، ابوبکر صدیق، ہاں، آزاد کتاں، یا بہائی زورتاں یا وت نوکری داتاں، آئی پاچ گپتاں ہفت نفر۔ ہمے سبب ابوبکر صدیق نام ہم عرب، ہاں، اسلام توکا نام کئے؟ عتیق۔ نام چیے؟ عتیق، یعنی ہمے نوکری آزاد کتگاں، مولدی آزاد کتگاں۔ رندا کافراں آئی پتا ابو قحافہ اشکو گوشت ابوبکر صدیق وت پیسہ مان دات رو نوکر آزاد کن۔ و ہنچیں نوکراں دردواری نیاں یا پیراں یا پیرزالاں یا ہنچیں مرد چوکی توار جا گوشتی تو من چو من اشکلگاں تو باز نوکر آزاد کنگایا درو بی ہچ تی درد نوراں۔ ترا حاجتی کاری کپی تی کرا نتوناں بوشتن، پرچے چو کنه من چو؟ گوشتی من پہ من نیت دگریه۔ من نیت دگریه۔ مردمان کافران چیه گوا؟ گوشتی ہاں، ابوبکر نیت ہمشه، بلی مردم منا توصیف بدیاں۔ منا توصیف بدیاں۔ مردم منا توصیف بدیاں۔ بگوشه او کریمی مردمه، سخی مردمه، سخاوت مردمه۔ بنی تیم، بنی تیم مشهور بیتکن سخاوته۔ عبدالله بن جدعان ابوبکر صدیق ناکوزات، عبدالله بن جدعان ہنچین کرم سخاوت بیتا پیسر اسلاما، یکی بلکہ دنیا توکا آ زمانہ نبیتا چو عبدالله بن جدعان۔ ہاں تو لوٹے ہمیں نام بکاتے۔ اللہ سبحانہ و تعالی قرآن جواب دا ابوبکر صدیق۔ گوش فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى وما يغني عنه ماله إذا تردى إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى وسيجنبها الأتقى. اللہ گوشی، وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى. ہچ یہ کار کتا خاص اللہ واسطہ، نہ منت واسطہ، نہ شکر واسطہ، نہ بدلی داتا۔ وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى۔ خاص اللہ واسطے کتگ، خاص دین واسطے کتگ، خاص اللہ راضی ببی۔ إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى۔ اللہ سبحانہ و تعالی ابو بکر ہم راضی کن۔ ہمینچو داتی اللہ سبحانہ و تعالی راضی ببی۔ ولسوف يرضى۔ اللہ سبحانہ و تعالی کافران جواب، ابو بکر نام چو گپت، کافران جواب اللہ سبحانہ و تعالی قرآن نازل کو۔ فہنچو یک کافر شروع کو، بعداً شروع کو ہما ہر کس بزانت وت قبیلہ وت مردمہ۔ عثمان بن عفان و طلحہ بن عبید اللہ، طلحہ بن عبید اللہ و عثمان بن عفان، یہ مردم آتک، طلحہ تیمیہ، تیم مردم آتک سزا دا۔ عثمان بن عفان امویہ، اموی آتک وتی مردم سزا دا۔ مصعب بن عمیر ورنا یا کسانی ہنچین مالدار یا شرترین پوچی گورا کتا، شرترین عطر جتا، ہم وہدی مسلمان بی، دراہیں چیزے بند کو، مات سیرین، دراہیں چیز، ہر چیزے بند کو۔ پدا لوگے کو، لوگ توکے جیل کو، باب بند کو۔ و ہنچو لہتی مردم تو تگردان توکے کتن، تگرد بستن، بلی چہ در نکپن۔ مسلمان ہمیں تگردان توکے کو، پدا تگرد بند کو۔ عمار بن یاسر، ہنچو یک رسول اللہ صلی اللہ علیہ وسلم امکان ہست شان کمک بکن؟ رسول اللہ امکان نیست۔ ما تریایان کرا، صحابیان گندی سزا بیگا، گندی اذیت کنگایا، گندی جنگایا۔ بہ ہمیں جواب دا گوشی، صبر کنے شمے، صبر کنے شمے جزا جنتے۔ صبر کنے شمے عاقبت خیرے۔ کہتے عمار بن یاسر کرا، عمار بن یاسر و یاسر و سمیہ یہ سییں پیچوک، ہاں؟ سزا دیگا، گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، صبرا یا آل یاسر فإن موعدكم الجنة۔ صبر کن آل یاسر۔ یاسر صبر کن، عمار صبر کن، سمیہ صبر کن، فإن موعدكم جنة۔ شمئے موعد، شمئے جاگہ انشاءاللہ جنت۔ دنیا توکا من شمارا نتونو چیزی بدم، لیکن اللہ سبحانہ و تعالی شمارا جنت دا۔ فبے انداز صبر کو۔ ہاں؟ چہ شہید بیتا۔ ہر کس خباب بن ارت، خباب بن الارت ہنچو سزائے دات، اشکر بنڈا، پدے واپینت اشکران سر چہ اشکر درو مرت چہ ہمائی پوستا، ہمیشہ واپینت ہمے اشکران سرا خباب بن الارت۔ ہنچو سزا بے انداز باز بی، باز بی۔ چہ یک روچے رسول اللہ نشتہ کعبہ سائے، لیکن رسول اللہ جرندہ انچو اذیت نیات۔ سبب چیا؟ اللہ سبحانہ و تعالی حفاظت کو، سبب آئی ناکوگ ابو طالب۔ ابو طالب دراہیں بنی ہاشمی جمع کتا، دراہیں بنی المطلب جمع کتا، گوشت من شما درست بوشتے من گوما، گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یکی اذیتی مکن۔ درستاں قبول کو، الا یک نفری کہ ابو لہب۔ ابو لہب رسول اللہ ناکوگ اشیا قبول نکو، گوشت من شما ہمراہ نیوں۔ نہ؟ فرسول اللہ کعبہ ساہگا اوشتاتا، نشتہ ہمدا، ہاں؟ آت خباب بن الارت، گوشت یا رسول اللہ، چہ صحیح بخاری قصہ ہیں۔ گوشت یا رسول اللہ، الا تدعو لنا؟ الا تستنصر لنا؟ یا رسول اللہ، دعا بلوٹ، بلی یہ سزا چست بی۔ دعا بلوٹ یا رسول اللہ، بلی ہمیں یہ مصیبت، یہ چیز نازل ہیں، اللہ تی دعایا قبول کر۔ الا تدعو لنا؟ الا تستنصر لنا؟ یا رسول اللہ، پرچہ مئے واسطہ دعا نہ لوٹے؟ پرچہ چہ اللہ طرفا مارا نصر نہ لوٹے، نصر بکن؟ فگوشت رسول اللہ نشتگ ات کہ ایدا پادات نشت۔ گوشت یا خباب، پیسریگیں پیغمبر اصحاب، پیسریگیں پیغمبر اصحاب، بہ نوکیں پیغمبر، من آخری پیغمبروں۔ پیسریگیں پیغمبر اصحاب، ہمیں اصحاب ایمان آرتہ، مؤمن بیتگن پیغمبران، ہما کافران زورتہ سررند، آسنی سررند، ہاں، آیان گوشت و جان چہ حدا کرتگن، بس آیان صبر کتہ و دین سر میچے نبیتہ۔ آیان آرتہ ہرگ، ہاں، ہرگ کہ نہ؟ آرتگہ ہرگ، ہرگ سربانہ، سربانہ ایر کتہ، مردم پدان دو کپ کتہ۔ و یہ ہرگ، ہری آیان سرا، ہاں؟ و یہ ہچبر شان و دین انگار نکتہ، چہ ہمیں صبر کتہ، چہ ہمیں ایش، ہمیں ایمان سرا، اسلام سرا مرتہ۔ گوشی صبر کن یا خباب، اللہ سبحانہ و تعالی اسلام ظاہر کن، اسلام اللہ سبحانہ و تعالی بلند کن، نصر کن، استعجال مکنے۔ یہ صبر سبب نصر ہے، یہ صبر سبب کامیابی ہے، یہ صبر سبب عزت دنیا و آخرت۔ لا تستعجلون، استعجال مکنے۔ یک روچے کئیت گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جنینے در کہ چہ حضرموت رو صنعاء، ہچ چیز نہ ترسی، دراہ ملک مسلمانے۔ حضرموت صنعاء، کجا حضرموت صنعاء؟ رسول اللہ مکہ ودا نتونے صحابہ۔ گوشی یک روچے کئیت جنین در کہ چہ حضرموت رو صنعاء، چہ کافران، چہ دشمنان، چہ ہاں، نہ ترسی الا ہر بہ ترسی، ترسی میچی رستری۔ ہر بہ رستر، چہ رستری ترسی برے، لیکن چہ کافری، چہ دشمن دینا، چہ دشمن اسلام، ہچ بر نہ ترسے۔ ہنچو مسلمان بی، صبر کنے۔ نہ؟ فإذا معنی یہ صبر، سبب صبر، رسول اللہ صبر، صحابہ صبر، یہ تکلیفی، یہ اذیتی، یہ شہادت آیاں رسیت اسلاما، یہ مئے شمئے ثمرہ اسلام ہے۔ ہر جاگہ شغرب مغربا ما بترے مردم درو گوشے، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.